رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی، یا علی، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، دشمن اہل بیت تے لعنت۔ بہت بڑا ثواب ہے سارے مل کے دشمن اہل بیت تے لعنت۔ بے شمار۔ امام زمانہ دی آمد اور سلامتی واسطے ہک مل کے صلوات پڑھو، میں سجدہ عشق ادا کروں۔ 16 محرم، خمسہ مجالس، پردہ داراں دا منعقد ہو رہے اسے امام بارگاہ۔ ملک صاحب والا اعلان کرو، اعلان ہو ڳیا۔ 16 محرم الحرام کول خمسہ مجالس پردہ دار بی بی۔ اجازت ہے جناب، سجدہ عشق ادا کریے جناب۔ ہک صلوات ذرا مل کے پڑھو، ذرا اچی آواز نال سارے۔ اللہ۔ ان کی پیشانی پہ بوسے دو، گلے لگ جاؤ۔ تساں ݙاڈھی بڑی محبت نال سݨے، میرا دل ہے کہ ادھا گھنٹہ ہک ٻئی سݨو۔ ان کی پیشانی پہ بوسے دو، گلے لگ جاؤ۔ سڄے کھٻے دا خیال چھوڑو بھائی۔ ان کی پیشانی پہ، میں چوتھی سطر وچ ملک صاحب ہک مشورہ ݙے کے، میں چاہنا جیڑھے بندے بالکل ایویں آرام آرام نال سݨدے پئے، توجہ میرے پاسے کرو۔ ان کی پیشانی پہ بوسے دو، گلے لگ جاؤ، سن کے جو نام علی شاد ہوا کرتے ہیں۔ چوتھی سطر ہی پڑھساں بابا، چہرے بھی پڑھساں۔ ان کی پیشانی پہ بوسے دو، گلے لگ جاؤ، سن کے جو نام علی شاد ہوا کرتے ہیں، اور آل اطہار کے دشمن سے کرو اس طرح پرہیز، جیسے بھیگے ہوئے کتے سے بچا کرتے ہیں۔ کیا بات ہے بھائی، بہت مہربانی جناب، بہت ہی مہربانی۔ آل اطہار کے دشمن سے کرو اس طرح پرہیز، جیسے بھیگے ہوئے کتے سے بچا کرتے ہیں۔ یہ نہ کہو کہ دو شہزادوں کی جنگ ہے۔ شہزاداں دی جنگ، جاگیر دی جنگ، سرکار دی جنگ، تخت دی جنگ، حکومت دی جنگ۔ یہ نہ کہو کہ دو شہزادوں کی جنگ ہے۔ دنیا والے حسین بادشاہ دے ذاکراں چوں سب توں چھوٹا ذاکر ہو ڳئے۔ چوتھی سطر جو مسئلہ ہی حل کرݨ لڳا، یہ نہ کہو کہ دو شہزادوں کی جنگ ہے، ان کے ارادے الگ ہیں، ان کے ارادے الگ ہیں۔ یہ نہ کہو کہ دو شہزادوں کی جنگ ہے، ان کے ارادے الگ، ان کے ارادے الگ۔ میں پیا آہداں لکیر کھینچ کے بتلا دیا یہ غازی نے، امام زادے الگ ہیں، حرام زادے الگ۔ یہ معیار ہے بھائی حیدری۔ یار، بہت مہربانی جناب، بہت مہربانی جناب۔ لکیر کھینچ کے بتلا دیا، یہ نہ کہو کہ دو شہزادوں کی جنگ ہے، یہ نہ کہو کہ دو شہزادوں کی جنگ ہے۔ ان کے ارادے الگ ہیں، ان کے ارادے الگ۔ لکیر کھینچ کے بتلا دیا یہ غازی نے، امام زادے الگ ہیں، حرام زادے الگ ہیں۔ مہربانی۔ چلو، بول پئے بابا، چار سطراں ٻیاں بھی پڑھاں، اس کے بعد میلاد اخیر۔ اچھا، یہ نہ کہو، سارا تو دل ہے بات بڑا، علی، علی، علی۔ صرف امام شاہ دا روح ہے یا سارے دنیا دا دل ہے، پھر پڑھاں کلام۔ یہ نہ کہو کہ دو شہزادوں کی جنگ ہے، ان کے ارادے الگ ہیں، ان کے ارادے الگ۔ لکیر کھینچ کے بتلا دیا یہ غازی نے، امام زادے الگ ہیں، حرام زادے الگ ہیں۔ چلو، امیر مولائی، یہ جڑا نعرہ لوایا ہویا نا، اہل بیت دے دشمن تے لعنت، میں اس ضمن چ چار سطراں پڑھاں۔ تہاݙے نعرے دا بابا نقد جواب۔ بے شک۔ اے اتھائیں اسے تہاݙی ڳالھ دی میں تائید چار سطراں پیا پڑھدا۔ اے دشمن زہرا، تیرا بچنا محال ہے۔ اے دشمن زہرا، تیرا بچنا محال ہے۔ کیویں ݙسݨ لڳا، اے دشمن زہرا، تیرا بچنا محال ہے۔ تو جس جگہ بھی ہے، موالی کی حد میں ہے۔ جتھے ہی ہے، جتھے ہی ہے، افغانستان، جتھے ہی ہے، ہندوستان، پاکستان، کئی ملک وچ ہے، اے دشمن زہرا، تیرا بچنا محال ہے۔ تو جس جگہ بھی ہے، دنیا جو تو جس جگہ بھی ہے، موالی کی حد میں ہے، کیسے تو بچ سکے گا ملنگوں کی فوج سے؟ ہاتھوں سے دور ہے تو تبرے کی زد میں ہے۔ کیا کہنے بھائی؟ چار سطراں ہور ہی پڑھو۔ مہربانی۔ بہت مہربانی۔ علی۔ کیسے تو بچ سکے گا؟ بے شک۔ کیسے تو بچ سکے گا؟ کیسے تو بچ سکے گا ملنگوں کی فوج سے؟ کیسے تو بچ سکے گا ملنگوں کی فوج سے؟ ہاتھوں سے دور ہے تو تبرے کی زد میں ہے، یہ بات مان جائیے تکرار کے بغیر۔ یہ بات مان جائیے، بچے کو بلائے بھائی، قصیدہ پڑھا، یہ بات مان جائیے تکرار کے بغیر، محشر نہ ہوگی بارہویں سرکار کے بغیر۔ نہ، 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 جیڑھا بندہ میری تائید کرے، وہ بندہ ٻولے۔ یہ بات مان جائیے تکرار کے بغیر، محشر نہ ہوگی بارہویں سرکار کے بغیر۔ اور مہدی وہاں لگائیں گے عباس کا علم، کعبہ بنا ہے اس لیے مینار کے بغیر۔ مولا تہاکوں سلامت رکھے۔ پڑھیے جناب قصیدہ۔ بسم اللہ۔ بغیر انتظار کرے قصیدہ پڑھوں جناب۔ اب میں انہاں 10 ݙینہاں دے وچ کم از کم 75 توں 80 مجلس پڑھی۔ اور میں کوئی رعایت نہیں کیتی، میں زور لا کے پڑھی۔ ہݨ اگر اڄ قصیدہ جیویں کندیاں دا معیار ہے، اوویں نہ بھی پڑھیجے۔ نہ صرف ملک صاحب آکھے خیر ہے۔ یا علی، پڑھو جناب قصیدہ۔ ملک صاحب، لائن ڄاݨے تے امام حسین ڄاݨے۔ وت جیڑھا بندہ سائیاں تے یقین کرے، پورا کرے، قصیدہ ہی او پڑھاں جیڑھا میں اڄ تک پڑھے ہی نہ ہووے۔ ہک وقت دنیا چ دعا گھن کے ونڄو، ہک ٹھپیج کے ونڄو۔ پڑھو جناب قصیدہ۔ چلو، میں صرف جیڑھے ذاکر دا ناں چاہے بھی کون پڑھدے، تساں سارا داد ݙیوݨی۔ ذاکر قصیدہ پڑھدے نے، بابا خادم حسین شاہ صاحب چک کٹتے والے۔ ایویں میں بابا لکھا میرے کول کافی عرصے دا ودے، میں اڄ ہی آندا پیاں سامݨے، میں رجسٹر کھولا تے قصیدہ آ ڳئے۔ اتھاں گݙی دے وچ مجاہد میرا، میں پڑھدا ہاں جو پڑھا ڳیا۔ انشاءاللہ پڑھی جناب قصیدہ۔ سارے پچھلے بھراواں بزرگاں سارے دعا ہے جناب۔ نبی آئے معراج توں واپس۔ ماشاءاللہ۔ چلو میں لفظ تبدیل کراں۔ نبی آئے اپݨی دھی دے گھروں واپس، اپݨے بچیاں دے گھروں واپس۔ تے شیراز صاحب، جنہاں دی دعا، مختیار شیراز صاحب دی دعا سے، اللہ تعالیٰ انہاں کوں حیاتیاں والا بیٹا عطا فرمائے۔ ہک مہدی میرے واسطے آئے، دعا منگو کہ بچہ بیمار ہے، مالک اس کوں بھی صحت عطا فرماوے۔ باقی جنہاں جنہاں دی ذمہ دعا لئی ہیں، او منگدے ہیں۔ صحابیاں پچھا، بھئی اللہ دے نبی ڳیا جو ہاویں، معراج تے پردہ ہی لڳا ہویا ہئی، اللہ نوں جو ملݨ ڳیا میں، اتھاں ولا اللہ ملا سہی؟ ولا اتھاں ہی ݙٹھے وے، اتھاں ہی کئی شے ݙٹھی وے؟ جیڑھا جواب ݙتا ہے نبی نے، او قصیدہ ہے۔ پڑھیے جناب قصیدہ۔ چلو، جتنے بھی حسین بادشاہ دے ذاکر ٹر ڳئے، انہاں دی بلندی درجات واسطے ہک صلوات پڑھو سارے۔ آئے آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھے، آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھے، آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھے، آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھے۔ آواز اڄ ودھا کے، اوکھا سوکھا گزارا۔ اڄ بڑا سوہݨا ساؤنڈ ہے۔ اڄ ذرا ٹھیک ہے، ذرا ٹھیک ہے۔ امام صاحب جی دعا کرنی۔ نبی اپݨے صحابہ کوں آہدے، آؤ ݙساں۔ رات معراج دی قاب قوسین تے، رات معراج۔ خدا دی جا تے اپݨا بھرا۔ معراج دی شب عرش علیٰ تے، نبی صاحب کوں پیا ݙسیندے، معراج دی شب عرش علیٰ تے، ویر کوں ݙٹھم ہر ہک جا تے، ہائی آواز علی دی الاوݨ کیتے، ہائی آواز علی دی الاوݨ کیتے، تے میݙے نال ہتھ کوں ملاوݨ کیتے، تے میݙے نال ہتھ کوں ملاوݨ کیتے، تے میݙے نال ہتھ کوں ملاوݨ کیتے۔ صاف پہچانیے نور پردے وچوں، صاف پہچانیے نور پردے وچوں، ہتھ علی دا میں تاں ٻاہر آوندا۔ ہتھ علی دا میں تاں ٻاہر آوندا ویکھیا۔ مل کے نعرہ حیدری۔ طبیعت گھبرا تاں نہیں ڳئی کوئی؟ بسم اللہ، بسم اللہ۔ میں مطمئن تھی ڳیا جی، میکوں امید ہے میں اتھوں چنڳا کھڑا پڑھنا۔ چلو شعر میں وی پڑھاں۔ او مولا دی شان دا منکر۔ ڳالھ تاں ہݨ پوندی آلے ٻولݨ آلی ہے۔ او مولا دی شان دا منکر، فتوے لیندے شرک دے۔ اکثر او مشرک ہو ڳئے جی، او جی کافر ہو ڳئے جی، او جی دائرہ اسلام سے خارج ہو ڳئے۔ او مولا دی شان دا منکر، فتوے لیندے شرک دے اکثر۔ خوامخواہ نال شیعاں دے لڑدا ہے کیوں؟ خوامخواہ نال شیعاں دے لڑدا ہے کیوں؟ تے ایویں زور زوری جھگڑدا ہے کیوں؟ تے ایویں زور زوری جھگڑدا ہے کیوں؟ تے ایویں زور زوری جھگڑدا ہے کیوں؟ جا کے پچھ شافعی تے نصیری کولوں، جا کے پچھ شافعی تے نصیری کولوں، جنہاں علی وچوں اپݨا خدا ویکھیا۔ اپݨا خدا ویکھیا۔ نعرہ حیدری۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نرنتر صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ بس ساؤنڈ ٹھیک تھیا۔ نعرہ حیدری۔ علی۔ نبھ ڳئی ملک جنریٹر۔ نعرہ حیدری۔ نعرہ حیدری۔ تاجدار پاک۔ نہ مسائل برداشت تھیندے، امام حسین بادشاہ دا نہ مسائل برداشت تھیندے، نہ علی دا فضائل برداشت تھیندے۔ اساں کݙے؟ بے شک بابا۔ او مولا دی شان۔ آخری ڳالھ ہی ہے بھائی۔ مومن کہتے ہیں۔ بے شک او مولا دی شان دا منکر۔ شاہ جی دعا منگو۔ جی۔ دعا منگو ساری تنظیم واسطے، ملک صاحب دیاں پریشانیاں واسطے، جتنے مومن ہن، کوئی پریشان ہن، انہاں دی بھلائی واسطے دعا۔ دعا پیا منگداں، اللہ تہاکوں ہمیشہ سلامت رکھے۔ آخر تک دعا پیا منگداں، جیڑھی جیڑھی حسرت گھن کے آئے ہو، اللہ علی دے ذکر دے صدقے تہاݙے ساریاں پریشانیاں مصیبتاں دور فرماوے۔ اور تا قائم قیامت تہاکوں آپس اتحاد اور اتفاق عطا فرماوے۔ کوئی تنگ دست ہے، مالک مسیح رزق حلال عطا فرماوے۔ او مولا دی شان دا منکر، او مولا دی شان دا منکر، فتوے لینے شرک دے اکثر۔ خوامخواہ نال شیعہ دے لڑدا کیوں؟ خوامخواہ نال شیعہ دے لڑدا کیوں؟ تے ایویں زور زوری چا کردا کیوں؟ تے ایویں زور زوری چا کردا کیوں؟ تے ایویں زور زوری چا کردا کیوں؟ جا کے پچھ شافعی تے نصیری کولوں، جا کے پچھ شافعی تے نصیری کولوں، جنہاں علی وچ اپݨا خدا، علی وچ اپݨا خدا۔ جئیں جئیں سادات دا حق کھادے، لعنت انہاں تے۔ جئیں جئیں سادات دے اتے غصب کیتے، لعنت انہاں تے۔ اب لائٹ کوں دیر ہے تو پڑھتے ہیں۔ اللهم صل على محمد وآل محمد۔ نو ویر مرا کے شرم دی ملکہ، تے جݙاں گزری ہے مقتل گاہ توں، کر پکھی بانگ پرواز ڳئے میݙی سیݨ دے شرم۔ نو ویر مرا کے شرم دی ملکہ، تے جݙاں گزری ہے مقتل گاہ توں، کر پکھی بانگ پرواز ڳئے میݙی سیݨ دے شرم۔ او کر پکھی بانگ پرواز ڳئے میݙی سیݨ دے شرم۔ واہ بھائی واہ۔ تے ہک لاش اٹھی ٻنھ بازواں دے، تے کیا غیرت مند دریا توں کئیں لٹی ای چادر، فضل دا بابا پچھے ول ول۔ آن دی ماں، صدقے بھائی، صدقے بھائی، جی بابا۔ کئیں لٹی ای چادر، فضل دا بابا پچھے ول ول۔ ہݨ تہاݙی توجہ مصائب والے پاسے ہووے۔ آن دی ماں، او بشیر، دراز صاحب، ہک بند ٻیا پڑھاں۔ اسے چادر دا نگران غازی ہے۔ ایں چادر دا نگران علماں والا۔ جیڑھے بھیݨیں والے بھرا ٻیٹھے ہو، کندیاں والے، تساں نہ سمجھو، کوئی نہ سمجھے۔ بھرا ہووے غریب تے بھیݨ ہووے کوٹھی دی مالک۔ بابا، بھرا تے بݨ ونڄے اوکھی۔ بھرا پریشان ہووے، بھیݨ اپݨے کناں دے زیور ہی ویچ ݙیندی۔ بھرا توں پریشان نہ تھی۔ میکوں ممبر دی قسم، بھرا غریب پریشان ہووے، بھیݨ تڑف ویندی ہے، جیندا علماں والا تڑفدا پیا ہے۔ بھیݨ تڑپی ہے، مݨ دریا دو ݙیکھ کے آہدی ہے، تکلیف نہ کر، میں راضی ہاں۔ تے بھیݨیں دا قدر شناسے، میں ڄاݨدی ہاں، میݙی چادر دا تیکوں غازی ٻہوں ٻہوں احساس، احساس ہے۔ صدقے تھکے نہیں۔ میں ڄاݨدی ہاں میݙے برقعے دا تیکوں غازی ٻہوں۔ اپݨے بزرگاں دے رنگ۔ رو کے آہدی ہے، میکوں چادر دا ارمان ٻہوں ہے۔ تے بھئی ڳالھوں جگر اداس ہے، اڄ ترے واری میں توں شمرے پچھیا ہے، تیݙا کن ڳئے ویر، ویر عباس۔ صدقے بھائی، صدقے بھائی۔ شالا جیندے رہو بابا۔ اچھا بابا، اڄ ترے واری میں توں شمرے پچھیا ہے، تیݙا کن ڳئے ویر عباس، عباس۔ ہک بند ٻیا پڑھاں بابا۔ ہک بند ٻیا پڑھدا۔ اپݨی طاقت توں زیادہ زور لا کے۔ میں پیا آہدا شمر نے طنزیہ ڳل کیتی۔ لفظ اڳلا سمجھے، میں تیکوں امانتاً پیا ݙینداں۔ توں کتنی ہے کر سڳدے دنیا والا۔ شمر نے طنزیہ ڳل کیتی، تے عباس دی لاش تے آ کے اٹھی ݙیکھ تاں سہی، میں گھن آیا تیݙی بھیݨ دی چادر۔ اوندی آلے ٻیا مصائب ݙس جیڑھا میں پڑھاں، ٻیا مصائب ݙس جیڑھا رہ ڳئے۔ اٹھی ݙیکھ تاں سہی، میں گھن آیا تیݙی بھیݨ دی چادر۔ صدقے۔ ہک ٻئی ڳالھ کیتی اس بھرا۔ آہدا جیڑھا وطن اتوں تیکوں گھن آیا ہا، تے ایں جا جرنیل بݨا کے تیݙے اوں سردار کوں چئی کھڑا ہاں، اوندیاں زلفاں چوں ہتھ۔ غازی کوئی وس لڳدے تاں لا، بھیݨیں رل ڳئیاں نہیں۔ شاباش، شاباش۔ دنیا والے متاں کوئی سمجھے، متاں کوئی سمجھے، محرم مک ڳئی ہے۔ میں اے قبر حسین تے ہتھ رکھ کے پیا آہداں، محرم مکا صرف حسین دا ہی۔ ہݨ جے تک بھیݨ جیسی بھیݨ دا محرم ہے۔ ہاں، محرم مک ڳیا۔ انہیں آلے جے تک بھیݨ جیسی۔ ہݨ بھیݨ محرم ہے۔ بابا، میں اتھاں ہک لفظ نہیں آہدا۔ اے کربلا کل تک تاں وسدے ہن۔ کل ݙینہہ چڑھے تے لوٹی پئے ڳئی۔ بابا، میں انہاں لفظاں کوں آہداں، کل ہئی علی اکبر دی شادی، کل ہئی حسین سوہݨے پتر دی شادی۔ جملہ میݙیاں پردہ دار ماء بھیݨاں سمجھسن، بھرا دی شادی۔ بابا، بھیݨ پیندی زیور، ماواں پیندیاں نی زیور۔ میکوں ممبر دی قسم ہے، کر نہ کر ہیں مرضیاں آلا، اکبر پاتے نی سہرے، بھیݨیں ماواں پاتے نی زیور، فرق بڑا ہئی کئیں انج پاتے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، تیرے سمجھݨ توں صدقے بھائی۔ میں بابا منزل کرنا چاہنا مصائب دی جو میرے نال سفر کرتا۔ بابا کئیں انج پاتے، کہیں انج پاتے۔ ہک ٻئی ڳالھ وی ہے، راج صاحب، ملک صاحب، جتنے بھی عزادار ماتم کر کے روندے بیٹھے ہو، جݙݨ ہی کہیں بچے کوں کوئی نواں زیور پواؤ نا، اور تہاݙی کوشش ہوندی ہے کہیں مامے کوں، کہیں چاچے کوں، کہیں بھرا کوں، ابے پوائن، بھرا پوائن، میکوں سوہݨے لڳدے پئے یا نہیں؟ میں کݙاں عزادار کوں نہیں آکھدا، ہݨ سر جھکا کر ونڄے، ہاں جناب، حسین دی 4 سالاں دی دھی ہے، زیور پا کے کھڑی نہیں، سدھا چاچے دی لاش تے آ کے آہدی، اکھیں بھال، اکبر دے قاتلاں زیور پوائن، ݙیکھ چاچا توں سم ڳئے، میکوں سوہݨے لڳدے یا کوئی نہ؟ میکوں ممبر دی قسم ہے، کپے ڳل چوں آواز آئی ہے، گلے ہݨ ݙتے نہیں، جݙاں بازو کوئی نہیں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، اللہ تیکوں سلامت رکھے بھائی۔ میں بسم اللہ کراں، ماں حسین تیرے تے راضی ہووے۔ میں بسم اللہ، ہائے ہائے ہائے، میں پچھدے نیڑے سا، اے جیڑھی ݙکھاوݨ آئی کھڑی ہے، ایندے لتھے ہی ہے نہیں۔ بابا، ہک بند ہے، اے بالکل ہے واپسی مدینہ دا، رہائی دا، جݙاں سجاد زیور ݙیوݨ ہے، جݙاں لتھے تے دربار وچ آکھیس، تہاݙے زیور واپس کرݨ آیاں۔ جیڑھے سال ہنڈائے مسکیناں، رو رو کے آہدا کھڑا ہئی، کجھ گھس ڳئے ساݙے ہتھاں تے، کجھ گھن ڳئی ہے نال سکینہ۔ اب سوہݨے روندے پئن، میں ݙو ڳلاں کر کے ہک بین جناب کوں سݨاوݨا چاہنداں۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلیو، بھرا دی مقتل اچ آ کے اٹھ توں ایویں لتھی ہے جیویں غازی بغیر بازواں دے لتھے۔ اے روایت پہلے نہیں پڑھی تھی۔ اے لوگ بڑے گھٹ پڑھدے ہن۔ ہک عالم دین، بھائی جان دیکھݨا میرے پاسے، بھرا کوں پہلے دیکھݨا۔ بابا، ہک عالم دین آکھے کہ میں پڑھ چھوڑا، میں اے ڳل ہی نہیں کیتی۔ میں آکھے مقتل اچ لے پئی، جناب سیدہ میکوں رات خواب وچ ݙسا، انج نہ پڑھا کر توں، بلکہ انج آکھا کر، ایویں لتھی ہے جیویں عباس بغیر بازواں دے لتھے۔ اگر میں ایندی تشریح کراں، وت لوگ اعتراض کریندن، بابا بندے سخت پڑھدن۔ بندہ جݙاں کہیں جا توں ڈھاندے، ہتھاں دا سہارا گھندے۔ اگر ہتھاں دا سہارا نہ گھنے، جیڑھا نتیجہ نکلدے، تہاکوں وی پتہ ہے، ٻالاں کوں وی پتہ ہے۔ ہاں، چلو لفظ آکھاں بابا۔ مارا نے بھیݨ کوئی، مارا نے بھرا کوئی۔ میں سخت نہ پڑھدا، سوال کریندے وقت تشریح کرݨی پئے ویندی ہے، جواب ݙیوݨا پئے ویندے۔ او اشیر، میں ہک بندہ اوکوں مومن آپ کوں سمجھیساں نہیں، جیڑھا کم از کم ہے دی توفیق ہی لفظ تے مجاہد بھرا نہیں رکھدا۔ مارا بھرا کوئی ہنے، مارا بھیݨ کوئی ہنے۔ فرق بڑا ہئی، بھرا دے ہتھ کپ کے مارا نے، بھیݨ دے ہتھ ٻنھ کے مارا نے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، تیرے سمجھݨ توں صدقے یار، تیرے سمجھݨ توں صدقے یار، تیرے سمجھݨ توں صدقے یار۔ بھرا دے ہتھ کپ کے، راضی رہوے بھائی، جیڑھے جو کہ سوال نہ کیتے کرو، وت تشریح کرݨی پئے ویندی ہے۔ بھیݨ دے ہتھ ٻنھ کے مارا نے۔ پتھراں دے ڈھیر کول آ کے ݙوہاں بھیݨیں کوں ݙیکھ کے آہدی، دوبارہ آئے ݙٹھم لتھا اتھائیں ہئی۔ تے چپ کر کے او کناں ہے کیتے، پتھراں دے ڈھیر اچوں آواز آئی، عالیہ ستی اتھائیں پیاں۔ انتظار ہی تیری ہے۔ میں منوں بابا تاریخ کھڑا پڑھدا، جنہاں بزرگ بابا امام صاحب، جنہاں بزرگ ذاکراں کوں سݨا ہے، پہلے ہتھ انج بابا۔ بیبیاں لاش بھرا دی ڳولی۔ ڳلیندے، ڳلیندے پئی اس نا کپے ڳل تے دید۔ تے جھݨ پئی کپے ڳل تے بوسہ ݙے کے آہدی، اللہ واسطے ݙسا، مدینے والا حسین توں ہیں؟ شاباش بھائی، شاباش بھائی، کݙاں ہائے نہ کرو بھائی۔ مقتل تے ہک واری سݨو، منزل تے پہنچاں۔ مدینے والا حسین توں ہیں؟ ہولے ہولے آواز آئی ہے، مدینے والی زینب توں ہیں؟ حسین سر گھن ڳئی، آہدے بعد وچ ݙسیا چادر گھن ڳئی ہے۔ بی بی آہدی اکبر دا قاتل لٹ ڳئے۔ میں کݙاں نہیں ݙٹھا بابا، بھرا دنیا توں ٹرے۔ تے بھیݨ پچھدی کھڑی ہووے قاتلاں توں، جے تساں آکھو تاں میں روواں۔ اے پہلی تے آخری بھیݨ ہئی، رو رو کے آہدی، سجاد انہاں کول پچھ ݙے، میں رو پواں۔ ہک ویݨ دی اجازت ملی، اب اے پڑھݨی نہ چاہندا، میں تہاکوں منزل تے اڄ 11 محرم، میں تہاکوں منزل تے نیوݨا چاہندا، اڄ دے مصائب تے نیوݨا چاہندا۔ بھیݨ بھرا کوں دنیا والے ملیاں ݙو وکھریاں وکھریاں سواریاں۔ اکبر دی جو بارات ہئی، سواریاں ݙوہیں بلند ہن۔ بابا سئیں، ہک دا ناں ہئی نیزے دی چونج۔ شالا میں تیکوں سمجھا کے نہ اڳلی سطر۔ ݙوجھی ہاوی بن فلاݨا محمل۔ ہݨ اڄ نہ وی مقدر دا گلہ کریں، میں حلف حلف تے بابا قسماں پیا آہداں، جیڑھا نیزے تے ہئی او سوکھا ہئی۔ کیا بات ہے یار، یا زہرا انہاں عزاداراں دی شفاعت کریندی تھی۔ بابا جیڑھا نیزے تے ہئی او سوکھا ہئی، جیڑھی محمل تے ہئی او وݙی اوکھی۔ عبداللہ نامی ہک زمیندار ہے۔ اے روایت کریندے بالکل کربلا دے نوحہ دے وچ میݙا گھر ہئی۔ آہدا 11 محرم میں کہیں کم دے سلسلے وچ گھوڑے تے چڑھاں، ونڄݨا میں کوفے ہئی۔ میکوں نہیں پتہ جیڑھے راہ توں میں پیا ویندا، اتھوں علی دیاں دھیاں دا قافلہ گزر آیا۔ 40 میل اچ 41 قضیہ آل محمد دا۔ میں اتھے شعر پڑھدا تیکوں سمجھ آ ڳئی نا؟ مجاہد میرا، میکوں حسین دی قسم ہے، مظلوم دی قل‌خوانی واسطے کٹھے تھئے ہو نا؟ اے ہݨ ہر بندہ ہے کریسی۔ شبیر دی اڄ قل‌خوانی ہے، مخلوق جمع آ تھئی ہے۔ ایں مظلوم دے رووݨ کیتے دنیا آندی پئی ہے۔ اساں کیکوں ونڄ مکاݨ ݙیووں، چوکھی سنگت غریب دی رہی ہے۔ ہک بھیݨ مسافرہ ویر دی ہئی، او وی شام دو اڄ ٹر ڳئی ہے۔ آئے قل‌خوانی شبیر دی تے ٻیٹھے ہو نا سارے، بسم اللہ کرا۔ اساں کیکوں ونڄ مکاݨ ݙیووں، چوکھی سنگت غریب دی رہی ہے۔ ہک بھیݨ مسافر ویر دی ہئی، او وی شام دو اڄ ٹر ڳئی ہے۔ بابا مجلس ہک تھل دا علاقہ ہے، ہوت والا، ساݙے بکھر دے نال۔ اتھاں مجلس تھئی، زندگی ہوون بشیر حسین غمخوار صاحب، ڈیرہ غازی خان والے۔ بابا انہاں ہک شعر پڑھائی، مجلس مک ڳئی، انہاں دے بعد کہیں وی مجلس وی نہیں پڑھی، دعا منگݨی پئے ڳئی۔ انہاں آکھیا، سوکھا سفر نہیں کربلا توں شام تک۔ اکبر دا زین توں لاہوݨا سوکھا، عباس دا بازو کٹا کے سم ونڄݨا سوکھا۔ انہاں فرمایا ہئی، کربل توں گھن کے شام توݨی ایویں اوکھا وقت ستائیندا ڳئے۔ مرد برداشت کر ویسن، پردہ داراں واسطے اوکھی سطر ہے جنہاں دی چھوٹی اولاد ہے۔ کربل توں گھن کے شام توݨی ایویں اوکھا وقت ستائیندا ڳئے۔ جیڑھا اڳلے اٹھ توں ٻال ڄݨئے، اوکوں پچھلا اٹھ لتڑیندا ڳئے۔ واہ، واہ، واہ بھائی، واہ، واہ بھائی، واہ، واہ۔ صدقے بھائی، صدقے بھائی، صدقے بھائی۔ جی کراں بابا، حوصلے نال، بسم اللہ کراں۔ میں ہزار کراں، بسم اللہ۔ میں بسم اللہ کراں۔ جیڑھا اڳلے اٹھ توں ٻال ڄݨئے، اوکوں پچھلا اٹھ لتڑیندا ڳئے۔ عبداللہ آہدے، میں 1 کلومیٹر، 1 میل دا سفر کیتا ہے، میکوں ہک ٻچے دی لاش نظر آئی۔ آہدے، میں جلدی نال گھوڑے توں لتھاں، میں اپݨے آپ کوں آکھیا، اللہ ڄاݨے کون ہے، ایکوں کہیں مارے، ایندے وارث نال کوئی نہیں۔ آہدے، بس میں سوچیندا کھڑا ہم، ایکوں گھر چا ونڄاں، غسل ݙیواں، کفن ݙیواں۔ آہدے، حالے سوچیندا کھڑا ہم، کنڈ پچھوں کہیں پردے دار دا ویݨ ہے، دفنا چا، میں تیݙی جنت دی ضامن ہاں۔ آہدے، پردے دار میکوں نظر نہیں آئی، میں جلدی نال قبر تیار کیتی۔ میں او ٻچے کوں دفن کیتا۔ آہدے، وت گھوڑے تے چڑھاں، وت میل دا سفر نہیں، وت ٻچے دی لاش۔ وت پردہ دار میکوں آکھے، جلدی دفنا، تیݙی جنت دی ضامن۔ وت دفن کیتا، وت تریجھا دفن کیتا، چوتھا۔ آہدے، میں جیلے ادھ سفر کیتے نا، تے وت میکوں ٻچہ نظر آئے۔ آہدے، جلدی نال میں لتھاں جو میں ایکوں دفن کراں۔ آہدے، ہݨ ویݨ تبدیل ہئی۔ کنڈ پچھوں میکوں پردہ دار ݙیکھ کے آہدے، ایکوں ہتھ نہ لاویں، او پتر ہے، نہیں ساݙی دھی ہے۔ گو میں زخمی ہاں، گو میݙا پاسا زخمی ہے، گو میݙا ہتھ زخمی ہے، قبر یا بݨیساں۔ ایکوں شاباش نہیں، شاباش۔ ایکوں ہتھ نہ لاویں، بسم اللہ فرمایا۔ ایکوں ہتھ نہ لاویں، او پتر ہے، اے میݙی دھی ہے، ساݙی غیرت ہے۔ ایکوں میں آپ دفن کریساں۔ بابا، سب توں پہلا بازار جیڑھا علی دی دھی ݙٹھئی، او ہئی بازار کوفہ۔ بزرگ میݙی گواہی ݙیون، بابا، ماواں دیاں جھولیاں توں ذکر سݨدے آئے ہو۔ سب توں ڈھیر اوکھ بی بی شام وچ ݙٹھے۔ تے بی بی جݙاں مدینے آئی تے پردہ دار مدینے دے پچھدے ہن، بی بی تکلیف ڈھیر کتھاں تھئی ہئی؟ بی بی آکھیا، شام۔ وت پچھݨا ہے، بی بی سجاد رت کتھاں روندے؟ بی بی آکھیا، شام۔ بی بی رش کتھاں چوکھا ہئی۔ بی بی آکھیا، شام۔ بس پچھدے ہیں، بی بی بددعا شام والاں کوں کیوں نہیں ݙیندے؟ بی بی بددعا کوفے والاں کوں ݙیندے ہو؟ تکلیف ڈھیر شام تھئی ہے۔ اوں ویلے بی بی تڑپ ونڄے ہا۔ رو کے آکھے، تیکوں ایہ ڳل دا تاں نہیں پتہ، شام والاں کوں بددعا نہیں ݙتی، کوفے والاں کوں میں ݙتی ہے۔ شام والاں کوں ایں واسطے نہیں ݙتی، او میکوں ڄاݨدیاں نہ ہن۔ بی بی آہدی، قسم چواؤ، کوفے وچ میکوں انہیں مارا ہے جنہاں کوں میں چادر کرݨ دے ݙا سکھیندی رہی ہاں۔ بی بی آکھے، کوفے وچ میکوں اوہی مریندیاں رہیاں جنہاں کوں میں قرآن دی تفسیر پڑھیندی رہی ہاں۔ کوفے وچ میکوں انہاں مارا ہے جنہاں دے سامݨے میں پیو دی شہزادی بݨ کے آئی ہاں۔ اب بازار اگر میں پڑھاں تے ولا ہک ساری دیر، چلو ہک لفظ میں، توجہ میرے پاسے، ہک لفظ میں آکھی ونڄاں۔ پہلا قدم آئے نا بازار وچ، بازار کوفہ چ علی دیاں دھیاں دا، کہ چپ کر ڳئے ہو کہ نہ ہے کیتی ہے؟ سکینہ ماں وچ ہے۔ ماں تڑپدی ہے، سکینہ کیوں ول ولے دی؟ اماں تیں نہیں آکھا، اتھائیں میری شاگرد راہندی ہے۔ اماں جیڑھی تیرے کول قرآن پڑھدی ہے، اماں اوندا ناں ام حبیبہ ہے۔ تساں چپ کر ڳئے بابا، چھت تے کھڑی ہے ام حبیبہ دی دھی۔ میکوں منبر دی قسم ہے، دوڑی ہے، ماں دا دامن ہلا کے آہدی، جیڑھے قیدی نہیں تیکوں ڄاݨدے۔ تو چپ کر ڳئے۔ ایویں ہی بابا جی ہک دے پاسے پاݨی آندا ہے۔ حسین دی 4 سالاں دی دھی کول آ کھڑی ہے، شہزادی، میݙا سلام ہووی۔ بی بی آہدی، میݙی سلام ہووی۔ شہزادی کیا آکھݨا چاہندی؟ رو کے آہدی، تسی ڈھیر آں۔ ہک گھٹ پاݨی تاں مل پووے۔ آہدی، ݙیساں سہی، لیکن میݙیاں ترے دعائیں تیکوں منگݨیاں پوسن۔ بابا، میں آہداں، اوں ویلے کائنات مک ڳئی ہووے ہا، اوں ویلے زمین پھٹ ڳئی ہووے ہا، آسمان ڈھہہ پیا ہووے ہا۔ آہدی، ݙسا کیڑھی دعا؟ آہدی، قیدیاں دی دعا اللہ جلدی سݨدے۔ پہلی پہلی دعا منگ، جیویں توں یتیم تھئیں، شالا میݙیاں دھیاں نہ تھیون۔ بی بی آمین آکھیے، تریجھی دعا سݨ، جتنا حق بݨے اتنی ہے کریں۔ بابا آہدی، ݙوجھی دعا منگ، جیویں توں قیدݨ تھئیں، شالا میݙیاں دھیاں نہ تھیون۔ بی بی آمین آکھی، تریجھی دعا نہیں، قیامت دا منظر۔ ام حبیبہ کھڑی آہدی ہے، منگ دعا، ایں سال میں مدینے ونڄاں۔ سکینہ آہدی ہے، مدینے کیا ونڄ کریسیں؟ آہدی ہے، جیندا ناں ہے بازار وچ آوݨا نہیں۔ آہدی ہے، وجہ؟ آہدی ہے، تیکوں اتنا ݙسیندی ہاں، میݙی مرشد زادی ہے، اوندی میں زیارت کرݨا چاہندی ہاں۔ تو چپ کر ڳئے۔ حسین دی دھی پئی آہدی ہے، جے اتھائیں تھی ونڄی، ہݨے تھی ونڄی، تیݙی دعا قبول تھی ونڄے۔ پچھاں ہٹ ڳئی ہے۔ آہدی ہے، ݙو مجبوریاں ہن، ہک توں کم سن ہیں، بھئی توں یتیم تے قیدݨ ہیں، نہیں تاں تیݙے کول پچھاں، جیندا ناں بازار وچ کھڑی چیندی، کوفے دے بازار وچ، او تاں مدینے دی ڳلی تے چٹے ݙینہہ کݙاہ نہیں نکلی۔ کتنی ہے کر سڳدا ہے؟ منبر دی قسم ہے، اوں ویلے عباس دی مرشد زادی تڑپی ہے۔ کن وچ اچا ویݨ کر کے آہدی، ام حبیبہ، جھڑکاں نہ ݙے، میݙا غازی لہہ ڳئے۔ ام حبیبہ، اچا نہ ٻول، میݙو ݙیکھ، میں لٹی ڳئی ہاں۔ میݙو ݙیکھ۔ بابا، میں آکھیا نا، جیڑھے منظر تے میں پہنچݨا چاہندا، میں اتنا سفر کر کے آیا تاکہ ڈائریکٹ نہ آکھے، مقتل دا لفظ ہی نہیں، تے علی دیاں دھیاں دے ڈائریکٹ بازار آوݨا پڑھ چھوڑے سی۔ میں اتنا مضمون پڑھ آیا، قرآن دی قسم، ایہو ٹائم ہئی، ایہو ٹائم، جیڑھے ٹائم تے میں اے ہݨ مضمون شروع کیتا ہے۔ تو اڄ اگر مجلس کل ہوندی، شاید میں نہ پڑھاں ہا۔ مٹی تے ٻہہ کے رووݨ والے، قیامت دا منظر ہے۔ جتھاں جتھاں ٻیٹھو، صرف اتھائیں 2 منٹ میکوں وی توجہ اپݨی ݙے۔ بازار عبور کیتس تے آ ڳیا دربار۔ میں دعا پیا منگداں، شالا وسدے بندے تے کݙاں وقت نہ آوے۔ کوئی عجیب مقدر ہئی انہاں ماواں دھیاں دا، ݙوہیں اوں دربار وچ ڳئیاں جتھاں پیو ٻہندا ہا۔ بابا، جتھاں بابا ٻہندا ہے۔ دربار وچ علی دی دھی۔ تاریخ آلا 13 پوڑیاں اچے تخت تے ٻیٹھا ہئی کمینہ۔ نام شاہ جی، تہاݙی گواہی چاہیدی ہے، بزرگ ذاکراں کوں سݨائے، میں بار بار تہاکوں مخاطب کرینداں۔ 13 پوڑیاں اچا تخت، تلویں پوڑی تے حسین دا سر۔ میں سخت نہیں پڑھݨا، ہک بندہ ہی ہے نہ کرے۔ تاریخ آہدی ایندے ہتھ وچ ہئی خیزران دی چھڑی۔ کراں اشارہ یا کہ میݙو ݙیکھو تاں۔ اب ہݨ لکا ہی نہ سڳدا، سخت ہی نہ پڑھ سڳدا۔ لوگ آہدے لیندا ٻیٹھا ہئی، لیندا نہیں ٻیٹھا۔ صدقے بھائی، صدقے، بسم اللہ کرا۔ چلو، لیندا نہیں ٻیٹھا، مریندا ٻیٹھا ہئی۔ نبی دا کلڑا صحابی اٹھیا تے حیا نہیں آندا، جنہاں لباں دی توں گستاخی ٻیٹھا کریندا ہے، میں محمد کوں چمدا ݙٹھے، میں بوسے ݙیندا ݙٹھے۔ اللہ واسطے صبر کریں۔ اچانک چھڑی مرے دکھا تے کہ بے غیرت بکواس کر کے آہدا کوئی حسین دا شیعہ ہووے ہا۔ میرا تو چپ کر ڳئے، مصائب تے شروع ہی ہݨ پیا تھیندے۔ اڄ کوئی حسین دا شیعہ ہووے ہا، اڄ ݙیکھے ہا میں کیویں آباد ہاں، کیویں حسین دا گھر اجڑ ڳئے۔ نال والا سپاہی ایندا مونڈھا ہلا کے آہدے، مختیار توں وݙا ہی کوئی شیعہ ہے؟ جیڑھا تیݙے زندان اچ قید ہے، توں چپ کر ڳئے۔ لفظ مختیار دا نکلݨا ہا، ماں دی کنڈ تے متھا مار کے آہدی، دعا منگ شالا مختیار بھرا نہ ہووے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، صدقے بھائی، صدقے بھائی۔ اماں دعا منگ، میݙے امید ڈھیر آنسو آ ڳئے۔ میں سمجھے تھک کے بیٹھے ہو۔ تساں بابا ڈھیر رو بیٹھے ہو۔ دعا منگ، اماں شالا مختیار بھرا نہ ہووے۔ اے حکم ݙتا، جلدی کرو، مختیار کوں گھنو۔ میں ویݨ دے قریب ہاں۔ اے جلدی نال دوڑے۔ بابا حالت کیڑھی ہے؟ زندان دے وچ دیوار دے نال بیٹھے۔ زانواں تے متھا رکھی بیٹھے۔ تے رو رو کے آہدا بیٹھے، تیݙا وعدہ اڄ دا ہئی۔ تے میکوں آکھا ہئی میں تیکوں زیارت کریساں۔ توں وعدہ دا سچا بادشاہ ہیں، میں جو قید ہاں۔ سپاہی ہلائے مونڈھا۔ آہدے، مختیار، تیکوں حاکم کوفہ دربار اچ سݙے۔ میں بالکل حوصلے نال لفظ آکھے، ݙیکھو توں کتنی ہے کر سڳدے۔ ٹرے نا بابا، ایں حالت اچ کڑیاں جکڑا ہویا۔ تے پہلا قدم ہے بازار اچ، ݙٹھس بازار سجے ہوئے۔ کھڑ ڳئے۔ بھلا سپاہیاں دے پاسے ݙیکھ کے آہدے، وت کہیں شریف کوں لٹ گھدا ہوئے۔ شاباش بھائی، شاباش بھائی۔ شاباش بھائی، ہے کر کے رووݨ والے۔ وت کہیں شریف کوں لٹ گھدا وے۔ مختیار کیا آکھݨا چاہندا ہے؟ آہدا، تساں جشن تݙاں منیندے ہو، جݙاں کہیں شریف دا گھر اجڑ ونڄے۔ میکوں ممبر دی قسم، اینوں پہلا قدم ہئی مختیار دا دربار اچ۔ فضہ دی کنڈ تے متھا مار کے آہدی، ہݨ دعا منگ، میں مر ڳئی ہوواں۔ فضہ آہدی، اکبر دی لاش تے موت نہیں منگی، عباس دے لاہݨ تے موت نہیں منگی، 13 ضرباں تے موت نہیں منگی، بازار گزر رہی موت نہیں منگی، ہݨ موت کیوں پئی منگدی؟ میرو ݙیکھے موت کیوں پئی منگدی؟ رو رو کے آہدی، اماں ہک دفعہ پچھے مختیار بھرا ہی آ ڳئے، میݙے سر تے چادر ہی کوئی نہیں۔ واہ بھائی واہ، واہ، ایویں رو نا جیویں علی دیاں دھیاں رنیاں نی شام غریباں۔ مختیار بھرا ہی آ ڳئے، میݙے سر تے چادر ہی کوئی نہیں۔ تے چپ کر ڳئے، او کنا ہے کیتی ہے، تڑپ کے سامݨے آ کھڑے، آہدے میݙا سلام کر۔ مختیار آہدے سلام امیر دا ہوندے۔ میں تیݙے تے لعنت کرینداں۔ میݙا ہکو امیر ہے، زینب دا ویر ہے، ناں شبیر ہے۔ کنڈ پچھوں پردے دار دا ویݨ ہے، میݙے کوں دشمن دے دربار اچ امیر سݙئی۔ قیامت تئیں میݙا ہوسی غریب حسین۔ میں ݙکھے پاسے نال وعدہ پئی کرینی ہاں، توں ہوسیں امیر مختار۔ اے بکواس کر کے آہدے، مختیار، تیݙی کوئی آخری خواہش؟ آہدے، ہک خواہش ہے، جے پوری کر سڳدیں تاں۔ آہدے، کیڑھی خواہش ہے؟ آہدے، میں ہوواں پیدل، تیݙے فوجی ہوون گھوڑاں تے۔ کوئی منع نہیں، انہاں دے ہتھیں تازیانے ہوون۔ آہدے، کرݨا کیا چاہندیں؟ ویندیں کنے؟ آہدے، کربلا۔ کیوں ویندیں؟ آہدے، میں سݨے 2 محرم دا بھیݨ بھرا کربلا۔ آہدے، میں کربلا وینداں، میں حسین دی زیارت کرینداں۔ بکواس کر کے آہدے، تیکوں اتھائیں دربار اچ ملاواں۔ توں چپ کر ڳئے، ممبر دی قسم ہے، دربار دا نام آئے، مختیار کوں کیڑھا پتہ ہئی لٹ پئے ڳئی ہے۔ دربار دا جو نام آئے، مختیار کرسیاں دو پرے دربار اچ کرسیاں دو ݙیکھ کے، ایندے پاسے ݙیکھ کے آہدے، میݙے محبت دے امتحان کیوں گھننے؟ آہدے، وعدہ پیا کرینداں، تیݙا حسین اتھائیں دربار اچ موجود ہے، ممبر دی قسم ہے، تڑپ ڳئے مختیار۔ اے بے غیرت آہدے، مختیار جلدی کر، تشت توں رومال ہٹا۔ ممبر دی قسم ہے، کنیاں آلیو رومال ہٹائے، قیامت دا منظر، سڄے دیاں زلفاں کھٻے، کھٻے دیاں زلفاں سڄے ولیاں ہوئیاں ہن، ابرو کٹے ہوئے ہن، رخسار زخمی ہن۔ توں چپ کر ڳئے، ݙاڑھی تے اکبر تے اصغر دا خون لڳا ہویا ہئی۔ تڑپ ڳئے مختیار، آہدے، کٹا راہ خدا، اکبر دا بابا توں ہیں۔ شاباش بھائی، ویٹ کر کے رکے کرو، اڄ کوئی شرماوݨ دا نہیں ہے۔ آہدے، کٹا راہ خدا، اللہ واسطے ݙسا، اکبر دا بابا توں ہیں، سجاد دا بابا توں ہیں، زینب دا ویر توں ہیں۔ اللہ گواہ ہے، لب نواز آہدی، اڄ مدینہ ہووے ہا یا اڄ کوفہ ہووے ہا یا میں بابے دے نال ہوواں، تݙاں سنڄاݨے ہا۔ ملک صاحب، جݙاں پتہ لڳا حسین مارا ڳیا، ممبر دی قسم ہے، نعرہ تکبیر بلند کیتس، کڑیاں ترٹ کے پرے ونڄ پئین۔ بندہ آیا ہی نہیں جیڑھا ایݙی وݙی سطر تے ہائے نہ کرے۔ اللہ گواہ ہے بھائی جان، تلوار چا کے ارادہ کیتس میں جنگ کراں۔ ممبر دی قسم ہے، کڑیاں آلا ہتھ مونڈھے تے آیا۔ ہولے ہولے آواز آئی ہے، چاچا جنگ نہ کریں، میݙی بھیݨ ݙر ڳئی ہے۔ چاچا جنگ نہ کریں، میݙی سکینہ ݙر ڳئی ہے۔ چاچا جنگ نہ کریں، میں کیا بات ہے، کیا بات ہے، تیرے ویݨ کر کے رووݨ توں میں صدقے، میں صدقے، بسم اللہ کراں۔ چاچا جنگ نہ کریں، چاچا ایں جنگ میݙا وݙا نقصان کیتے۔ مختیار آہدے کون ہے پرے دربار وچ میکوں چاچا سݙݨ آلا؟ ممبر دی قسم، ارادہ کیتس میں پچھاں ݙیکھاں، تڑپ ڳئے سجاد۔ رو رو کے آہدے چاچا منت لاؤ، پچھاں نہ ݙیکھیں۔ آہدے کون ہے؟ سجاد آہدے سنڄاݨ، میں حسین دا سجاد ہاں۔ آہدے اللہ مان سجاد، جے توں ہیں توں بازار کیویں آ ڳئیں، توں دربار کیویں آ ڳئیں؟ ممبر دی قسم ہے، آہدے کیا ݙساواں، چاچا ہی مارا ڳئے تے بابا ہی مارا ڳئے۔ مختیار آہدے پچھاں تاں ݙیکھݨ ݙے، تڑپ ڳئے، آہدے پچھاں نہ ݙیکھیں، میں کلھا نہ، میݙے نال پردہ دار ہن۔ توں چپ کر ڳئیں مختیار، ایویں ہے جیویں جھک در پاݨی آندے۔ رو رو کے آہدے اللہ مان سجاد، تہاݙا ہک پردہ دار ٻہر آوے، دریاواں کوں بھا لڳ ونڄے۔ تہاݙا ہک پردہ دار ٻہر آوے، اللہ دا عرش ڈھہہ پووے۔ اے ݙسا اے مدینے دے کون پردہ دار نال لئی ودے؟ ممبر دی قسم ہے، اوں ویلے رڄ رنئی رت رووݨ والا۔ رو رو کے آہدے کیا ݙساواں، ہک رقیہ بھیݨ عباس دی، تے ݙو ہن خاتون دیاں دھیاں میݙی سنگت دے وچ۔ او بنی ہاشم دیاں ہن 15 بیبیاں۔ نہیں آندا تیکوں ماتا، ہک منزل ودھیندے بابا جی، میں روندے پئے۔ اچھا، میں بسم اللہ کراں، لکھ لکھ دا فاقہ۔ رو رو کے آہدا، ہک رقیہ بھیݨ عباس دی ہے، تے ݙو ہن خاتون دیاں دھیاں میݙی سنگت دے وچ۔ بنی ہاشم دیاں ہن 15 بیبیاں۔ اللہ گواہ تڑپ ڳیا مختیار۔ ہکل مار کے آہدے، سجاد اے ݙسا، عمر 23 سال ݙاڑھی چٹی تھی ڳئی ہے، کمر کیوں جھک ڳئی ہے؟ رو رو کے آہدے، کیا ݙساواں، ݙٹھی ماں ٹردی، او بے غیرتاں وچ ڳئی ہے ݙاڑھی رنگ ماتم بدلائے، ݙٹھا ماں دا میت۔ ساری عظیم عبادت۔ اچھا بابا، میں بسم اللہ کراں۔ رو رو کے آہدے، ݙٹھی ماں